موجود آں ڊسٽرڪٽ پريس ڪلب ڪشمور ۽ سموئي آ۔ شهيد صحافي نصرالله گڏاڻي ۽ شهيد صحافي جان محمد ماهر جيڪو استين قاتل گرفتار نه بيدا آئين خلاف وري جيڪو استين ڪشمور ۽ قلم ڌڻي سراپا احتجاج آ۔ بیا آئين ڀريا ڳالهه ٻولهه خانو ڪي آئين ڇي چوڻ۔ سائين دیکھیں، یہ صحافیوں پہ بار بار حملے ہو رہے ہیں، جس کا وکٹم میں خود بھی ہوں۔ آج سے 2 مہینے پہلے میرے اوپر بھی حملہ ہوا تھا، اس کے جوابدار بھی کشمور پولیس نے گرفتار نہیں کیے۔ 9 ماہ ہو گئے ہیں شہید جان محمد کو شہید کیا گیا، اس کے قاتل بھی آج تک سندھ پولیس نے گرفتار نہیں کیے۔ اور اس کے بعد ایک بڑا حادثہ پیش آیا جو شہید نصراللہ گڈانی کو راستے میں جاتے ہوئے سرعام گولیوں سے اس کو جو ہے نا چھلنی کر کے اس کو قتل کر دیا بے دردی سے۔ آخر ہمیں سمجھ میں نہیں آ رہی کہ سندھ حکومت کر کیا رہی ہے۔ یا تو سندھ حکومت کی پالیسی میں یہ ہے کہ جو عوام کا، جو مظلوم عوام ہے، ان کا جو آواز اعلیٰ ایوانوں تک پہنچانے، ان کو مار کے ان کا جو مظلوم کا آواز ہے وہ ختم کر کے جو ہے ان کو ہراساں کیا جائے، تاکہ جو عوام کے جو حقوق ہیں یا جو عوام کی جو گراؤنڈ، جو ان کی نیڈس ہیں، ان کو ختم کیا جائے، تاکہ جو ہم سے پوچھنے والا، ہم سے جو ہے مانگنے والا کوئی نہ رہے، کیونکہ عوام جو ہے وہ اپنا آواز اٹھانے کے لیے پریس کلب پہ آتی ہے۔ پریس کلب کے جو صحافی ہیں، ان کو ہراساں کر کے، ان کو مار کے، ان کو راستے میں جاتے ہوئے ان کو قتل کر کے ان کا آواز دبانے کی کوشش کر رہی ہے۔ میرا یہی سندھ حکومت سے مطالبہ ہے کہ شہید جان محمد مہر اور شہید نصراللہ گڈانی کے جو قاتل ہیں، ان کو فی الفور گرفتار کر کے عوام کے سامنے پیش کیا جائے اور ان کو عدالت کے تھرو ان کو سزا دی جائے۔ اسان ڏسو ٿا پيا سنڌ پوليس جي ناقص ڪارڪردگي، سنڌ پوليس جي نااهلي چئجي، جيڪو گهٽ نه هوندو. ۽ ڏسو، پهرين عزيز ميمڻ کي قتل ڪيو ويو، وري ان جي بعد شهيد جان محمد ماهر کي جيڪو آهي ان کي شهيد ڪيو ويو، ان کان علاوه نصرالله گڏاڻي کي شهيد ڪيو ويو. هتان جو جيڪو جاگيرداري نظام آهي، جيڪو وڏيرا شاهي آهي، اهو سسٽم جيستائين ختم نه ٿيندو، تيسين تائين اهو آزاد ميڊيا ۽ حق سچ جا جيڪا علمدار صحافي آهن، جيڪو حق سچ جو آواز بلند ڪن ٿا پيا، انهن کي جيڪو آهي ناحق قتل ڪيو وڃي ٿو پيو. ۽ ڇو جو وڏيرا شاهي ۽ جاگيردار جيڪا آهن هتان جا، انهن کي حق سچ جيڪو آهي اسان جو پسند آهي ئي ڪونه. جی، اے صحافی ءِ قتل کستے ہمے یک سازشے، سوچل سمجھلیں سازشے۔ اشانی قصور ہمشیں کہ اے ایم این اے، ایم پی اے، بیوروکریٹ، آفیسر، ٹھیکیدار ہماہی رشوت، ہماہی کرپٹ خیال ءَ ہماہی ءَ ظاہر کنگا، ہماہی ءَ اختو عوام آڈو ہما پیش کنگا، اشان ہمے ٹوک نہ ونگیں۔ اے گوشگا کہ ما ہر شے کنوں، کرپشن ءَ کنوں، ما کسے کشوں، شاہ ہما ٹوکا ظاہر نہ کنے۔ صحافی ءِ دومی کو بھی قصور نہ اِنت، ہما کہ سچ ءِ حق لکھگیں، ہما ہنجر قتل کنگا۔ اے گورنمنٹ ءَ، پیپلز پارٹی گورنمنٹ ءَ یا پیٹو ءَ کشتا، ہمے پیٹو ءَ درا نہ بروئے۔ ہما کہ صحافی درا روگیں، ہما کہ کرپشن ءَ ظاہر کنگیں، ہما ہنجر کشگاں۔ مئے مطالبہ ہمشیں کہ صحافی ہر تحفظ ءَ دے، صحافی عوام ءِ نمائندہ آیاں، ہما ہر تحفظ ءَ دے، صحافی ءِ بے چینی ءَ ختم کنیں۔ جی بالکل، مئے پھریا جيڪو استیں ڪشمور ءِ قلم ڌڻي ۽ سماجي جيڪو استیں مردم موجود آں، شاہ آنی ڳالهه ٻولهه اشڪتا آني هوي چوڻي، جيسين تائين شهيد صحافي نصرالله گڏاڻي ءِ قاتل ۽ صحافي جان محمد ماهر ءِ قاتل گرفتار نه بيان، تيسين تائين مئي هوي احتجاج ڌرڻا جاري رهان۔ اشان سنڌ گورنمينٽ ءِ مطالبه ڪندا ڪه تمام جلد جيڪو استیں صحافي آني قاتلان گرفتار ڪني، نه ته مان احتجاج جيڪو استیں وڌائينو۔ جي.